بيهه بيهه روڪ روڪ روڪ. روڪ سگهو تو روڪ لو تبديلي آئي ري تبديلي آئي ري تبديلي آئي ري. اڙي اوئي صبح صبح ڪاڏي ٿو وڃين ڪير آهين ڪٿي ٿو وڃين. صاحب شهر ٿو وڃان بئنڪ ۾. شهر بئنڪ ۾ ڇو ٿو وڃين رڪشي تي ڇو نٿو وڃين ڇا رڪشي وارن هڙتال ڪئي آهي ڇا. اڙي نه صوبيدار صاحب شل ڪو واپڊا وارو نرڙ ۾ لڳئي، مان بئنڪ ۾ ٿو وڃان بايو ميٽراڪ ڪرائڻ. تنهنجو به بئنڪ ۾ کاتو آهي ڇا؟ الائي سائين ڪهڙي خبر هجي به سهي، بئنڪ وارن کان وسري ويو هجي رک شرط. صاحب مون کي لڳي ٿو صبح ساڻ ڪنهن مشڪري جا ڪڪڙ چورائي دوڙ واري پڙي تي کپائڻ ٿو وڃي. جوارين تي ڪهڙو اعتبار، مون کي ته لڳي ٿو ڪڪڙ پيٽ ۾ لڪايا اٿس پيٽ ۾. نه صاحب مان جواري ضرور آهيان پر چور ناهيان. هن پيٽ ۾ چوري جا ڪڪڙ نه پر گند ڪچرو اصل سڀائين بب ڀريو پيو آهي. ته پوء ٺيڪ آ اسان توکي جوا جي ڏوهه ۾ گرفتار ٿا ڪيون. اهو ته سراسر ظلم آهي صاحب جيڪي ڪروڙ کائي ويا انهن کي ٿا سلوٽ ڪيو باقي اسان جهڙن کي چئو ٿا هل لاڪپ ۾. تون سچو آهين الو پر غريب آهين ان ڪري تنهنجو آواز اعليٰ ايوانن تائين پهچي ڪونه سگهندو. ٿي سگهي ته منهنجو به بئنڪ ۾ اڪائونٽ هجي ۽ بئنڪ وارن کان ڳالهه وسري وئي هجي، رک شرط. منهنجا جاگيردار سپاهيو، الوء کي وڃڻ ڏيو، موٽي اچي پوء گرفتار ڪنداسينس. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو السلام عليڪم ادا عيدن ۽ جمعن ڪهڙا حال آهن خوش آهيو تڪڙا آهيو. ادا ڪهڙو خوش آهيون نه ڳوٺ ۾ جهيڙو نه جهٽو نه ڦڏو نه فساد بس زندگيء جو گاڏو پيا ٿا هلايون. سمجهه ته گاڏي جا ٻئي ٽائر پنچر آهن مڙئي گهلجي پيو. ادا جهيڙا به ٿيندا ڦڏا به ٿيندا فساد به ٿيندا جيڪڏهن اوهان جهڙا هن ڳوٺ ۾ هوندا ته. ڇڏ اسان کي وات پٽيا تون ٻڌاء ڪيڏانهن پيو وڃين. حوالي ٿو اچي. وڏي ڌوم ڌام سان ٿو اچي ۽ حوالي چاهي ٿو ته جڏهن حوالي ڳوٺ پهچي ته ان جو والهانه استقبال ڪيو وڃي. ڌام ڌوم سان ٿو اچي؟ اها ڌام ڌوم ڀلا ڪا آفريڪا جي شهزادي آ ڇا، جنهن سان حوالي وڃي ملڪيت جو پرڻو ڪيو آهي؟ ادا ننڍا، پرڻو پيار جو ٿيندو آهي، باقي ملڪيت جو ترڻو ٿيندو آهي، ترڻو ترڻو، سمجهين ٿو نه؟ ادا وڏا، سڀ سمجهان ٿو پر اهو والهانه سمجهه ۾ نه آيو. والهانه جو مقصد آهي وڏو وڏو استقبال يعني ٻن ٻن هزارن وارو. جيڪي به مشڪرا حوالي جي استقبال لاء ايندا نه انهن کي ٻن ٻن هزارن جو ڏٽو ڏنو ويندو. اڙي سپاٽ جا پٽ گهوٻاٽا چوين ڇا ٿو؟ منهنجو مطلب آ ته جيڪي حوالي جي استقبال لاء ايندا نه انهن کي ٻه ٻه هزار ڏنا ويندا. واه واه پوء ته حوالي جو واه جو استقبال ڪبو. ادا ننڍا پوء هل ته هلي ڳوٺ ۾ هوڪو ڏيون جنهن جا حال بڇڙا آهن نه اهي اچي حوالي جو استقبال ڪن. هل ملائي تاڙو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.